እሺ ደብየ መስከን ኢየሱስ ወዳምላ በዝ ጎይታ ደስ ይለነ ህጉሳድሁ በዝ ጎይታ ዚ ህጉሳድሁ እግዚአብሔር መስከን ሰብ በዚ ጎይታ ዚ ከዓርፍ እንደሐዳ ዘይ ክሉ ገንዘብ ተሆሚሮ አይዕርፎ አጥዑም ወጭ ዝኾነ ዓራት ደቂሱ አይዕርፎ ከመይ ዝበለ ማንሽን ከመይ ዝበለ ህንፃ ከመይ ዝበለ ግንቢ ሰርሑ ኣውተነበረው አይዕርፎን ይዕረፍቲ ካብ ጎይታ ራይ ኣሜን ኣሜን ተኽሰምዕ ሃሌሉያ ኢየሱስ ወዲ ኣምላኽ እዩ ቃል እግዚኣብሔር ክነገረና ከሎ መንግስቱ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ኢልና እግዚኣብሔር ይመስገን እዚ ፕሮካስትኔታ ንድሕሪት ገፅና እናደፋና ንኸይድ ነገር ኣይኮነን ፅባሕ ንጎቦ ክንላመር ኢና ኣብ ሰማይ ሓደ መዓልቲ ክንጥዕሞ ኢና ሓደ መዓልቲ ኣብ ሰማይ ከም ዝኸውን ንብሎ ነገር ኣይኮነን ናይ እግዚኣብሔር መንግስቲ ኣብ መንጎናያ ዘላ ኣሜን ሃሌሉያ We are subset of the kingdom. Naita kingdom taynaana taydu ba subset bitruñay fotani afta kingdom za atanaina amlah masyan. Kifal naita nay egziabher mengesina amlah masyan mezhab mishaq negelna khallo mengesa amlah si menfes qedus tqin salamat hagosni ambel bil'il mastana ikonatni belna egziabher masyan. Selezi ab samayat subbeyna zollo khabri. Etzalalema o khabri zih gize ደብለች ቻይን ደብር አይነት ያለኸናና ዝረዳና ግን እግዚአብሔር ይመስገን ኪኖዊ አሜን ኪኖዊ እግዚአብሔር ይባርክ ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር ነገር ፓርቴ ክንገብረሉ እግዚአብሔር ክንማሃሎ ይዛሃበና ባህሪያት በሙሉ በኃይል በብላት እንላበሰሎ ዓለም እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዚ ደስ ክብለና ይግባዩ እሺ አብዛ ሐለፈ ጊዜ ዛ ማህበር ድብል ሪናን የርና እግዚአብሔር ይመስገን እንታይ ኢና ንአመን ዘሎና ሪናን የርና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ወድህ ያው አምላክ መሃል ከነአመን ድብል ካብዙሕ ክፍልታት ጽሑፍ ሪናን የርና እግዚአብሔር ይመስገን ጴጥሮስ ታ ራይት ዝኾነ ኮንፌሽን ኮንፌስ ምስገበረ ንማህበረ እንታይ ኢሉ ኣብዝፋዕ እዚ ከሃንፃየ ኢሉ ኣምላክ ይመስገን ደገታት ሲኦልካ ኣይሕይልዋን ስለዚ እታ ደገታት ሲኦል ዘይሕይልዋን እና ሰዓለት ትስዕር እና ደፍዕ ትደፍዕ ናይ ጸልማት ሓይታት ኩሎ ኣብ ቅድሚያ ዝርዕዱ ማሕበር ንሱ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ምዃኑ እትኣምን ኣብኡ ኸዓ ደው ትብል እትእመን እትምህሮ ብኡ ኸዓ እትነብር ንጎይትነት የሱስ ክርስቶስ ያ ሂወታ ሂባ እትነብር ማሕበር ምዃና ርኢና ነርና እግዚኣብሔር ይመስገን ብዛዕባ ክርስቶስ መን እዩ እቲ ክርስቶስ ዝብልካኒ ንሱ እቲ ምስጋ ዝተገልፀ እቲ ዝሞተ ካብ ሞት ኣስተንሰ ናብ ክብሪ ዝዓረገ ኣብ ኣህዛብ ዝተሰብከ ኣብ ዓለም ዝሰኣነ እንዳበልናኻ እቲ ሚስጢር ኣምልኾ ሪናየርና እግዚኣብሔር ይመስገን እቲ መንፈስ ምስጋር ዝተገልፀ መንፈስ ፀደቀ መላእኽቲ ተራይ ኣብ ኣህዛብ ተሰብከ ኣብ ዓለም ተኣምነ ናብ ክብሪ ከዓ ዓረገ ኢልና የርና እግዚኣብሔር ይመስገን ስለዚ እቲ ክቡር ኢየሱስ ኣብ ክብሪ ዘሎ ኣሜን ኣሜን ዶ ክሰምዕ ኣብ ክብሪ ዘሎ እግዚኣብሔር ይባርክ እቲ ግርማዊ ኢየሱስ ምናልባት ሓደ ጊዜ ዮሃንስ ኣብ ሓፎ ጎይቶ ናይ የሱስ ክርስቶስ ተተርእሶ ሲ ኣብታ ሕማቅ ዝኾነት ህመት ኣብታ ኩላቶም ዝተፈትኑላ ህመት ዮሃንስ ኣበይ ነበረ እዩ ዘለና ዝተፍቅሮ ወደ መዝሙር ኻ ኣብ ኣፍ ጎይቶ ናይ የሱስ ክርስቶስ ደቂሱ ነበረ ፍቅሪ ክሳብ ኩሉ ተጣወቐካ ኣምላኽ ይመስገን ኣሜን ጎይታ ብክብሪ ምስ ረኣዮ ግን ዛፍቅሪ እዚኣ እውን ከገብር ኣይከኣለትን እንደው ከተብሎ ኣይከኣለትን ስራኽቦካ ከም ሞት ኮንኩሉ እግዚኣብሔር ይመስገን ኣሜን ነዚ ሓደ መዓልቲ ዝሕቀፎ ዝነበረ ነዚ ሓደ መዓልቲ ብዝገዞ ዝነበረ ነዚ ሓደ መዓልቲ ሓቂፉ ዝስዕሞ ዝነበረ ጎይታ ምስ ረኣዮ ነዚ ብስጉም ምናልባት ሪላይትድ ዝኾነ ወዲ ሓትነ ኢሉ ዝሓስቦ ማለት እዩ ሕጂ ግን እግዚኣብሔር ይመስገን ናብ ክብሪ ምስ ዓረገ ግን እግዚኣብሔር ይመስገን ምስ ረኣዮ እዚ የስ ከም ሞት ኮንኩሉ ይብለና ኣምላኽ ይመስገን ሃለሉያ ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ እዚ ጎይታ እዚ ኣብ ክብሪ ዘሎ ብኸመይ ኣካል እዛ ማሕበር ዝኽወል እንታይ ና ኢልና ማሕበር እቲ ማሕበር ዝብል ካብቲ ኤክሌስያ ዝብል ቃል ንመፃእ ከምዝኾነ ርኢና እዚ ኤክ ዝብል ምውፃእ ማለት እዩ እቲ ካልኦ ዝብል ከዓኒ ካብ ምፅዋዕ ማለት ሰለስተ ፀዊዖም ዝወፁ ኢልና ነርና እግዚኣብሔር ይመስገን ስለዚ እዚ መስርሕ እዚ ብኸመይ ከም ዝፍፀም ክንሪኦ ኢና እግዚኣብሔር ይመስገን ስለዚ ነዛ ማሕበር ኣብ ጢሞቴዎስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኣሎ ማሕበር
هياو أملاخ إلو الجبير المسيان أبتاني حق عند مسألة تدخلت محبر هياو أملاخ انتاي كتبتر كمز قباكا إلو أملاخ المسيان تنزيه إتا محبر انتاي إلو الأقصال له محبر هياو أملاخ محبر هياو أملاخ تدخلت إتا هياو أملاخ ناتي زلاز ومنا حيلو سد الله حيلو زيادة لناتو قرماناتو كبير زكاس عصد الله سيد خلت جابير المسكن هياو زخلت محبر إيا مالت يا ملاح المسكن انت يا هياو محبر سلزل زعوانا هياو زخلت محبر إيا نزال لنا محبر كبير كلنا we have no talking زعادو أزن ساعت كمنا سمات بسقا ساعت كمنا سمات هاي كنا نزال لنا بدعواتو بمنفس ساعت كمنا سمات منفس ساعت كمنا نسنس مس منفس أملاخ منفسنا تقاتل مجابير المسجن مجابير كنا من نخ ومجابير تمسد بدينا ساكمنا السبات نايدوم أكواتي تملكت مالتي أملاخ المسجن نايش جامع الكابت راي أي كون أزين تملكت مالتي تا محبر هياو أملاخ زبل تا اتوالنا هياو يا أملاخ المسجن أبزا محبر ديا أبلات تخون خا هياوان إيو تلزل سابرايز أي كونن حال حالك دي مجابير عمتها تسجل قول سبات ناب نسحة فسوع كرر خلوا مالج ناب نسحة ننفت أدوار يسوس كرسوس فسوع كله ناب ذا محبة جات سعيد كرر والله كله فيزيكالي مهلا وذكالي كم حالة بروفيشنال ممر ويا حالة بروفيشنال تسب كنكا نتقال كتزار وذكالي أكال ناب ذا محبة جات مخان جين كال لممري مازو إكسلا كينوزي زخيت لممري مالج يا الله المسجد ني كلموس كنذكروا انا قلنا خمس بوق ابنات ممر ايو زنبره كنا خي اندغنا تزيد فولد كايو الله يمسك نابدا انكساتاتو اي تفلن يخايو اختيار يبارخ اندغنا نمحبري ازخو حزي كانصا ما يدنا اندغنا ها نمحبري نايوان الناس قالات تقبل الله يمسك نمحبري تهغبري مستقل صلوا ماجي الله يمسك نمحبري ازخو حزي كهانصاي إلو إغزابير المسكن سلزي نتا بغزا دمو زدريا محبر كابل الله المسكن سلزي إتي ناي مهناس قبري تناي مسرح قبري بعلو ويتا خمز قورو أوردي أتنبيهنا تنقدامت ساي مالتي محبرية تخلص هانصاي أخل كله إتي ناي مهناس سرحة بخمي كيرو لحدا إلا الله المسكن أم مسكن بممات الله المسكن كمون زخاني وادا كمون زخاني دم بمغفال نزي سرجوه ما رجو سلزي نتاه محبر انتهي بلا نتاه بقزة لرسخهم إلو مباركة نسخاتكم اكزيابيه شما قلتا اكيس خقصات يرو الشموككم إلى الله المسكة لرسخهم نتاه بقزة دمو زطريا محبر كتحلو إلى الله المسكة أمين نتاه نينيتي نتاه بقزة دمو زطريا محبر إلى الله المسكة سلزي لا محبر زيا بكبر فخنا أي كريستوس يسوس دم ستاريت يا ولكن كبرون زما ستاي كونت بحال كبر بحال نايم دراو نجا زما ستاي كونت بتي كبر دم وده يا الله فخنا كريستوس يسوس ستاريت يا مالت يا بير مسكن عندنا أب إفسون تزار كله نتاب زعاتا محبرو ساتا سدا سقوط فنت رسو رسو محبرو خمضو خنت الساخة أنا تام أحبر كأ قلع أبر نقفة ويس قلع عتار ويس قلع نزمة السر رخصة زي بلا أمين رخصة دي بلا عتار دي بلا قلع نقفة زي بلا كبرت من الكدسة وخلاة محبر غير الرسو ما أنت فوق ما يبلنا أم لحن مسكين أمين نمان أنت فوق ما يبلنا نعوه ثلاثة جابهين بمحبرو فريد وخلين نعاب كان ذلو يرينا لأم لحن مسكين نعوه ما أنت كأوما يبدأ نعم لحن مسكن نعيو مثلا كقدسة كفالية ويقال البرزنت في قبرة يبدأ نعم في الإنجليزية كومو غيرو سوى الدينو فتسيمو فتسيم تدخانة غلورية سوانة محرى غيرو مثلا كأوما يبدأ نعم لحن مسكن ما انتزي رأسو بجاء هذا هاللويا سلسل ديابير لحن مسكن كبرت محبرية أملاح زبهقة أملاخ مثلاً في جبل المسكن نتيا نابل خد نجدي بعد هاي تفهم هذه نعوت مثلاً مثلاً تكون فيها قدس كبرت كتكون مثلاً glorious خانة church تكون جبل المسكن نتاعي جبل مارتيو
بحساب ما يجروا بقال جروا سطريا ما أنت خدسا ما أنت خطريا قال رسحت ويس قال أتقر نزل أسل نجر زي ولا قدستي كبرت محبر ما أنت خطوني له نعقوه ما أنت خطوني له رؤسا رؤس خمد هذين ينقرنا يبير من أسكان سلذي ناي محبر وانا حناسا قداسا من يرو ده دايلا إذ هي أول خانة أملاح بعلي أمين بعلو دايلو وانا وانا نتعلمني ناتي يا إلو أملاح المسكن ناتي يا أملاح صفرة محبر نمحبري إلو أملاح المسكن سلذي وانا اللو محبر وانا سلذي اللو أبجابي المسكن أبتا محبر يا أملاح كميك قبر كنزلك خبر خلصي نفس وكسر ترو فليت كميك قبر كنزلو حاسب أبحلنو لقم بزي كل من قدي أبحلنو لقم بزي كسو من قدي بثاس تردى بثاس بزحام مثل نذا محبر ذهان مس نجر مثلا كحس بيلي على خمس سنين كم زدنا بيتنا يسوع كريستوس اللي حدالينا نسو يبلنا على الجبل أي تدرني دمتوا أولا كأي سمعني سبحان الله تكفوا سمعنا أي كبرني أي تفني سبحان الله صعب كنت زي الجبل مس كان عزيز تحط كم دنا على الجبل نجرنا جناه أبتا بيت المقدس أمله بزح جعزي بزح مع نجر بزح بفوق نجر مثل عاجل من فسد قاتل يزلنا على الديانه كرات بيت من عوي لنا أمله مس كرات بيت كابر عني زوج حكم دولة ذكر يزلنا عشر بيتي بيت خلط سمت خاتو بيات هاي جبركم مايلو بعدي وحالوس جبركم مايلو ثلاثة صدقة شرفت خدم كل أخو لنري نتوم سبات بتقرف غيرو النازل أخو صام كل لنري نتنا راجب يفرح حد يقول بزح نجرات كل كل لنري إيموشنال كل إيموشنال كل هل حد يجي إيموشنز نجد في كل ما يكون راي أبيها إيموشنال تقولي أتي أعتقد داس نجربر إيموشن مهلاو جابير إيموشن هي بناء جابير مسكين داس واي قلت أنا يسوع كريستوس دافن شعو إيموشنال بين جابير مسكين بيتي تاي قبر كم بيت وحلو بعد وحلو دن أوف تيل سلمة سلذي نتاع نايل بوري كلا الجابير ثابتو زمبر الله ناتو زمبر زمبر الله ناتو لونو زمبر سلو زمبر الله عند حتى قلت أنا يسوع كريستوس كم زي جديدو بزعبا محبرو حاسس كل لومي كمي أتصور كذا زي قدر سلسة ديابير المسيح محبر هياو أملاخ دايزو خلا نرسلو نرسلو كأمايلو كبرت كنتس نجيلو بس أوعى محبر مخانا نريد ديابير المسيح على لومي سلسة أملاخ المسيح أبدأ كيف أمليتكم كنت قولوا ذكا عليم أبيت أملاخ محبر أملاخ كنت ديابير المسيح وانا سلزلوا وانا زخا انا ادخل وانا نرسي زبل ناتيا زبل كل جزي نايزا محبر جاء معباب نايزا محبر جاء مخبار بزي عقار بزي نقفا بزي قلي كفوق نقر ناي مخان زدل قويتا سلزل بزي غير المسكن كم دليل كرشتون زكا اي كونن زخون كان تخون يسوس ودى عملاح امين سلزل بزي غير المسكن نعويلو زقما محبريا نسوي هاناتيا نسويتي صراحة أملاخ مسكن أملاخ بعليم عندنا ها نعقو نرسو نخبره إلى أملاخ مسكن نخبره إلى دفرنا هزبي ثلاثة قرننا تجاري المسكن ثلاثة بخمينا نافذي من الناس ذل إحنا بما كم هيوان أمان إذا نقال تجاري دائما يدرس كنا وصينا تجاري المسكن كم هيوان أمان كيننا يبل أمين هاللويا هياو زي كنا إني أبتي هياو زي كنا مسرت كل لاجب أي كدني كبوي الصعف نابتي بسبب نوع بعملاقنا حرين كبرن زي كنا هياو إني النعركم أتي بسبب نوع زملا زلا نأتي قويتنا يسوع كريستوس أبدو أن هذا حلف كله هذا حلف عينت، specially أمسك كل كسك كله أمسك كل ما هو كله، كم تي
قصهم زبالو بلوم كمو بحمام لودي سعي استوالة ده استوالة مستنعقني هم تقصهم هاي قبلو زبالو بلوم يبدأ نقال بزيار هير بموتو بن مسكبرات خنين مسأكان خنين بخو بتنسايو قنا مسأكان كم خنين مسكبران كم خنين نقرأ الناس قال بزيار مسكن لذي نبتي بسبب نعقل بأملاخ قنا حرين كبرن خنين هياو امني نقاركم نقاركم نسخاتو منكم هياو انا مانكمكم نتي بيسوس كريستوس الأملاح قبل تخل من فساو مسوات فتقربو نقدس كنا تخون من فساو بيت تهانتو ثلاثها أنه أبسيون ثلاثها أنه أبسيون حرين كبرن أمن معزن أنبر اللخو بوؤو زأمن كا أيك حفرنيو زبل عبد الصحف اللو ثلاثنا أخذتو نتأملو خبريو نتوم ذي عملو قناه ندقتزن عقوه نصر اسم عزن كونه أمني معن كفن كوحي من سساس الدماي بزي ما إزازم بتقالي عن كفن الدماء مدبات يوم يبلنا ذي عبير المسكن نسخاتكم قناه لعلاتهم دفنات كزارة كله نسخاتكم قناه ده قناه تتخاب تسلمات سناف زقر ربرها نتصوعكم كتنو قروب حري ولدو نايمن قصو خنات كبتو سوزري تريد عام داحتو قناه هزليكم نسخاتكم قناه هزب زي نوركم حج قناه هزب أملاحكم زي تمحاركم تنوركم حجنا محرات يخم إلى الجابير المسكين ثلاثي بتقال تايفوني يعق أفيلو من يعدو نصي ابن زي ابن زي تايفو نصو كوحي ابن معك أفن كوحي مستتا من ستاتني له زن شراتت كوحي بزعبا اتوهم قيل كزار بكل هاري قولوس نحنا قنا إلى أملاح مسجنين نتي نعيهن معك أفي نقول خوانا نتايد خانة روانا عشنة خانة كريستوس ثاني قبر لنا نسبخ على نايل الجبير المسجن إذا كريستوس إذا ذي كريستوس هو ديا أملاح استبه على لوس بس قاعد مسجد زموته كم مدرستن سأب كم رخاء يا مانجر ما زلوا قويتها كسبخ قلوا نايل معك أفي ازلو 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 كالكليشن جيرو مالت بتي تفتو قال مقدا ما ابيو ما تسي او امرهم سالو تزحسو كريستوس ازي بسغا سغل تساي كريستوس انت هاي كون لهم اي تغاطلو اي غاط اي تغاطلو لهم صحاب تسكن نغرنا الله مسكين بويتا كني لهم كابتن صفات يوترو مزلكم ليت معات تا دورنا لهم تمر امرونا لهم ساتن بنا كلن بزعبايه بزاربايل الله مسكين امين صفات تاع كريستوس بزارب صحبات دعاء كريستوسي دعاء مدى مدحان كم مدحان كورس ظلهم بزعاء تم مدحان أملاح كروف ظلهم يو تزاري مالك أملاح مسجر بزعاء بانا بزعاء حبر بزعاء كريستوسي اللي تزاري مجابي ربانا سلزي نسلو امني معن كافي نقال يوم معن كافي ندقنا ها كوحي من سلطاتي دو من ساتة من ساتة تدخل خوحي أهذا قلي خوان كاتايو زي عشت نتي بحالة مويتو استوها لسب كنا عمل عشت نتي ده حالة زي موتا سب تنسي توهي لسك المنسي انت هاي لو عشت نتي إلو أي أموان سلا دخل خاء بدخال تاخونهم يعنقفو ثلاثة زي عبير المسكين نحنا نتقال استقبلنا قل نساتو نزل نحنقفو مدواتي مدو ناحتم جنا إلو لجنة خبص الماتنا بذكر البرحان تقوعكم من تخطنا برو انت هاكم إلو حري ولدنا من قصة قناة كدوس الزي تقيت عمدح زوانة هزبيكم سخاتم كده مزبا عمدح زي نوركم حج جنا هزبيكم هزبا عمدح هزبي انت هاي زنة سلسلة ريفات قبل دولو بيت راس ساي بلاوي نتي كدم زنة غري عب مانقو زنة بلا خلق حالة قصري ريفات قبل دولو كدم مس هزب أملاح حبرت عينه وراكم من حلقة حلقة صغيرة هزب هزب بعدي رم صاتم بقى أحزاب الصاتم يا أملاح هزب بعدي رم صاتم قلنا بدي أملاح نيركم يزول زلو حج قلنا هزبي خونكم يخون يولا الله الله المسكن ثلاثة جابير المسكن أبتي أطول الوعدة قليل لنا لو نبتي بسبب نعقل بأملاح بنا حرين كبر عزيو خبر زفانة ابني أملاح المسكن مخنياتو دحرت برينا صبح غيرنا نذا كورنا نذا
محبر أملاح كتهنة سنتا كورت كرستون ويكرا نتا ناي معازن إن الفيت قبل تخلو على حالة يلن وعلى حالة فيت قبل هاي كمني تحاريو ملك قبل تباحيو تحاريو بأملاح توقف من ملحاني يوك جابير المسكة هاللويا that's why بسبب التالي تقنيلو نعو أبدو مزلخ مالا لتكلم دراي وسط نعو أم مسكر كما تكلم دراي وسط نعو رسول تحت أبو زيك علي كالحن زيك علي أم مسكر تحت أبو الزموات قنا خلق جابير المسكن موت أطمعو حزا زيك سلا زيك علي قنا جابير المسكن نسو بسقا موتا من فسكنا هياو خني لنا قال جابير تلزا أملاح المسكن اثني استنسي كريستوس بالنسو أبكر ما أملاح كبر امنن حري امنن مخانو اتقالي نقرنا اكزابير المسكين سلازي بعم لحقنا حري كبر انتخانة ياو امني انا عرب كتسالنت بذلو من قديقا تقول تغزل عم لحق المسكين كتسالنت حالي معارتي مزيقا بيري تودي مالا تاكونا كريستو نايش لايف تنوبرو نابرا ايو عم لحق المسكين سلازي عم لحق المسكين لن معارتي نابتي ياو تخانة امني انا عرب نمدها تقرر ذلك نمدها تقع ذلك هي أولو خلال منفس أو مسواتي مثلا كذا قرر كتكين نقدوس قنات مثلا تحانيسك كهناتي قمي لو تتحتي ثلاثة تحانيسك مثلا نمع الزخون قدوس قنات كذا قرر من إحدى وقا ما هي أولو خلال أمني كتلقب كتكيل على اللوكا أو نحن عليكم كا نزي بقوا عليكم كا هني أبغى أقول زيارة كنا قلنا نقوله أقول قلتي حدش كده يمكن كون كأتي قبلنا لا تقدر تزلوه ما يلو بقى أملا اختدرنا ثاني دبر ما بقدر نتنقل لنا يلو ما لي هذا يقول حيل أبغى نايم بيرو زيارة سلاز بزاي تحيلي بزاي تفقد بزاي تغلط بزاي تعقلو أتي من يمكن قبل سلاز ينقل أملا خمسين كل جزيرة نبضها وتقول أمن تاني هذا بخلو النقل الكوميلو أبا أملاح قبلت خلال منفسة ومسواتي هذا قرب نقدس كهنة زخوت منفسة وبيت تهانا زيلا أملاح المسكة نقدس كهنة زخوت آمين كهناتي نقدر بيت المسكة عبي تقول سعوي ستوانا السباتينا إذي كهنات ذبل أذي سينجل كليم من نقبرو أي كونا كردعكو as corporate as a body christos creator na kholosi nai kahnatina ndegena kha negessatina blena gabier mesken ne royal priesthood blena amlah mesken nai chi nixilnet ntai kahnat blena gabier ibal selezi as a body zarab dello hal hal gi kahn christos khlo kholo sebit confusing maletina ana hanul qasaf wa aynat sma ikonna amlah mesken بس بقول كسر كنت وعد كلنا قصاني لنا عم نحن مسكن يا بيري بارح فلذي كان استعلو من سبويتي على ما لك عم نحن مسكن فلذي أب في قرآن تصوير لنا عم نحن مسكن قال زي سرط مثلا نسخة يسوس كريستوس قال سرط كل سرط فلذي مثلا عم نحن مسكن أو نال لنا هنا إن الناس ما رجع بيا مسكن فلذي بتي بس من قد ما عم لح أو عم لح برضو خلنا نفصل نشوات خلنا نقرب نقدس كنا تخون من فرابيت له الناس أب قدام أي كلمة قص عصر تحمش جرب عن حمش أنك ذار كله تقدم أي سب مالت أدم يلو هياو نفس خونة خذل خلاه أدم جنا فدح رأي أدم جنا هياو زغبر منفس خونة يبلنا جابر مسكين ده سوينا نأتي هياو زغبر كبرنا لحن دازازرني أخذ كينا أملاح مسكن that's why أنا تيا وخنا أمني كن كرب ذلينا ما هني أتو تاي ناي مقبل بحر يالو إتي هي وخنا أمني ناوز لا جبل زبلة ناوز خنا مقرات مقرات راي نات كامبر ناوز خنا جبل زبلة هي وناي مقبل بحر يالو أملاح مسكن ناوز لا جبل زبلة هاي خوني هي وخون بقديم يا بيرك مسكن ثلاثة أملاح مسكن هي وزقبر منفس كوني زعل قدام قدام هي ونفسيرو درس هي ونيرو خلا عدم جن كم لا سفر بخنا بزحدي تلاتوني هي أو كي قبل دخل منفس نتم ناوز قلم ناوز مصر قبل نصف حضور دخل
هياوان كجبرم ذخل حلف بيت الكفاية نعملها مسيح دمت أملاح سمعلا ساعة مزيان متعت الجورو دمت ود أملاح سمعلا ساعة مزيان سرمة حجاي لأملاح مسيح لازم متعت تقبلو تايبون دمت ود أملاح سمعلو هياوان يخون جبر مسيح لازم هياو زجبر منفس لازم خصوص ود يا أملاح يزبر تعي مسرقنا مس سمعنا دي لنا يكون عندي نعم نحن قالوا أن جل مسمعنا أبو خمس أمنا نعيد الصام في الصخر نعنا تحاتي نعنا زين حال نحن تريتون وداج يخبرو عربون رستنا يلا ملح مسكنا ثلاثة جابير مسكنا زين محبر إن أتولو من قد بعد زيو ثلاثة كرسوس ودي أملاح يو زمرة عين سرا خبنا مستأمنا من فس كرسوس يلو أكال نعيد يا أبو خمس قال كرسوس يجبرنا أملاح مسكنا أبتسقى بعتسقى كرسوس كذار كله أبتسقى حد سقى خمس خنا أبتسقى بن بزح كفلتات كم ذلوا ببخفل خان الناس سواني جبري كم ذلوا عملاق المسجد كلاتنا ها ببخفلو أكلاتو كم ذخنا ينقلنا أبرمي كذارم كلهم ذي أبير المسجد سلذي نأتي كل تعدام مري أم صحب بس كل تعدام مالت قدام يا قدام نقل ها ادخلاي قدام ويكلاي تدحراي قدام أما صحاب قدوس تسليف ومعهم على تسلاد الله مسكن أبدا أقدم نازم دمنيا أقدم قرنطس ستة حمسة وعن حمسة تزارة وقال تقدم يا عدام تقدم يا يساب ويقال لي مالت عدام يقول له تقدم يا يساب ومالت عدام انت هاي قولي روزو هياو نفسي قنعي رو اتي خلايا عدام قنا هياو زغبر منفس قنعي يولدنا عم لحم مسكن أمين ثلاثة يا بير مسكين عبدي كريت عدام تقدم يا عدام يبلغنا له ترح يا عدام كدا يا عدام كم زلوا في عدام كا مثلي اتزمت شيء لنا له أب رامي حمش عسى تبع تزار كله عدام كا مثلي مالي اتي زمت تزمت كراي عدام تزمت كريستوس مالتي بمتعب ما تسوي عدام تي مثل كريستوس يبلغنا تناتهم من مسلسل قولن لي خير خير ولا سنات قارن خير من مثال مثلي لنا له يا بير مسكين الذي أتم من مثاله كم ذي كريستوس أدم بلو برس كريستوس ما تقول بوري أي كون نزل نازل له أدم ذا براشو أدم ذا فرسو أدم ذا حدو أدم ذا ولا قول كاس كل ذا حقوري كريستوس ما تقول بمولى ذا حقوري كان إعلانيه ذا سمعنا عينة من مثالي آمين إن قاعد خم خانه، يا بير الناس كان. لذي اتقدم يا عدام هي أول نفس خانه، نمل نبعله نرسو، أم لا صفات راسي هي أول نفس خانه، كم هو المسألة؟ هي أول كسب خانه كم هو المسألة هي أول هاجبر فري، عند حد أعطاني جزء سب خانه هي أول تبلوز غير واقعي هي أول خان سبات من تحت براي كلم كفري زغل ويكلا ك ك كفارة زغل بزح أنت بعض أنت واحد لنديو أتي ممزحن مفرنسي نتناطو نيتشري ديبليكيت زغبر مالج إمباكت زغبر كلو دخل عينات إكساي يبلون يزول زلو سلسة قدام عاي نتاي كونين هياو نفسي كونين سلسة بسري قدام حاجات نو عالم أتوي بنا اسكي مثلا تي إكساي فلو مثلا كنكات هاترو أم لحمس كن أبرومي حمشت خب عصر تخلته سقاب عصر ش بمرو تدم قدر سبلا نجيك سع عصر شو عاد تخم بوي ثلاث غاهم تمسر حدا سبع حداتنا وعلم زاهوي بحداتهم موت كلاتهم ثلاث بدل ما موتنا بكل سبع حلفين حق سع عزمة حدات أبو علم نبرم بو أبتحق زي بقول قناع أو حدات هاي كل صارني موت قناع أبو أدم جميروك سع موسي أبتو معرة أبو سع أدم حدات زي قبرون سلطاني أدم كا مثلي تزمتسي جناخه توبت سجع عند تعب ساي كون بعد سحد سباعي بزح بزحت مويتهم يمو تسجع ملاك توبت سجع حد سباعي مالت يسوع كرسوس نبتهم بزحت بزع يا عزيز إيو توبت كا مثلا تي حد أسجبر حد سباعي أي كون فردي كاب حد نخون نمزه توبت سجع جنا كاب بزح عبسا نمزدا مزه موت بعبسا حد بتحاد خاب جزء، وتهم تفتح جان وبتكن التقبل وخاء، بتحاد يسوع كريستوس أبيوت أزيو بزح كجزء يوم يبلغ زابير المسكن.
اوكي نقصل الرحان ان بارسي توم بزحات بتزي مزاز حدا سب اي حطان كم زخلو كم خاب مزاز تحدا توم بزحات قدقان كم زخنو خون يوم مو كم تي بحنت ابسانا كله سب كنني زمصه كم دما بحنت جبر صدقي اتمصداق لي هوتنا بكل سب مصه ابسا من تعز حقي اتوي ابت حاجات زعزه زغنا ابو اتي صقا ازيو عززه كم تحاجات بموت زغزه ጸጋውን ኮሞ ኢየሱስ ክርስቶስ ጎይታና በጽድቅን ዘላለም ህይወት ከገዝ እዩ ይብለና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚህ አምላክ ይመስገን ከምድን ሪዮ ዘለና ሞት ወይ ከለመጀመሪያ ታያትማት ሀጢያት ናው ዓለም አተወል ዛው ዓለም ክንዛረም ከለና ዛው ብዙ ነገር ክንዛረም ከለና ማጽ ጻፍ ቅዱስና ዛው ሰለስተ ነገር ይው ዓለም ላለ ጻቅሶ حاله الكوزموس دي تي فيزيكال عالم كون خليو كلايت سيستم عالم دا بلاي طقسي سال سايكا بزلع عالم انت خدح نبر دبل قال عالم تبلا بزلع قالكا نعاي كملا زل مالك املاح نسكن امين لذا عالم تقول كل حاجه تاع عالم اتوي لنا خلو ناب دق سبات حاجات اتوي لذا بحنتي جبر حاجات تايكون معناتيو حاجات ناب عالم اديو بزي مزات حدا سباي بزحات تايكون بلا ناشو حاتيو مبلنا اذن زي مزات حدا سباي كبلنا خلون تايو ادم حاجات جبر كلوس اب حقو ادم يرنا هم دي كونز بلنا بزعبا ابراهام كزارو كلوسي لوينسي ابراهام نتملك صدق كاب كوكبرو ككبلصون تاغو خلو عشر كبو خلو سامن نبر يبلنا قال ازيابير اب حقو ابراهام اب حقو بو خينس عشر هابه اندا بلا يزارب سلازي ادم حاجات كجبر كلو احنا اب حقو ادم نيرنا ابو حبرات نيرنا مالتيو باي نيتشر كنولد كلنا حاجاتنيا تات كوين ناينا تولدنا مالتي سلازي حاجاتنيا تات انخون سي حاجات كندبر مش جمرنا ايكونن اتي بحري تناي حاجات بحري مسانا يزولد اتي انتي ماتيو نا حاجاتنا بعالم اتو اخبر كله دك سباسي اتناتو منكر اتناتو بحري حاجاتنا تات كوينو مالج سلازي زي مقزاز حاجة سباي بزوحات حاجيوم كبل كله جس بتا حساب سجبرت بمولو زر قدام تاي كوينو نا حاجات تعاتيو كموتي ترما موت اصبح حاجه تايذ لنا قال اغزابير موت يبلنا املاح مسكن لذلك كموت يتها كلاتهم سلاذ بدل ما موت يبلنا قال اغزابير لذلك موت قبل كله كن ابت حقي بزح حقي حقي حاجات زفلت حقي طراي مس مس حاجات استفطو خين سمعنا غناخي ابتم معره ادم ابسا زي غبرو كمان كاب ادم جميرو خص موسى ابت حقي زي نبرو او خمان تاي كم تغبره قال اغزابير تنغرنا موت كم سلطنه ينغرنا اتو نياملح كيدان تقبلوا اغزابير كوفنانت حاليو زخدو خمان بملئاتهم بفرحات موت تتحيزهم كم زنبرو قال اغزابير نغرنا املح مسكن كريستوس تدحراوا ادم قد مزي خط كله كم فتحنا ينغرنا اغزابير مسكن لذلك بابسات حاري بيت حاري سبعي بزحات مويتهم يرنا ابزفرات كنت 10 شواته كلام ستبل معناته تايلو موت موت خايلو فيزيكال دي موت شو ايكونن فيزيكال يكون موت بمن تاي موتو بمنفس موت منفس موت خنبر كلنا غير منفسو هلو انه اقاريصو معناته ايكونن معناته اغزابير كفطرنا خلو ايترنال زلالماوان غيرو سلاذ فطرنا سب مس موت زلال سب مس تفطر زلالماويو كموت كلوغ انتي مالتي تموت زنزلو مفلاي مالتي كابيوت املاح مرحق مالتي ابا افيسون 4 10 شمون تخاوي ابا 4 10 شمون انتي لولو بسريتي اواتاتهم زلو دنقرنان بسر زي مزازون كابيوت املاح رحيقهم يبلنا قال اغزابير انتي كوينو كاب هيوت املاح ناي املاح هيوت زي يقولوا مس املاح منم متحاز زي يقولوا مس املاح حبرات زي يقولوا نابرا اذا تاي بحال موت يبحال ماشي موت مارت مفلاي معناتها خاطرنا اغزابير كبري موصا معناتها املاح مسكن كلهم حاطيون كبر املاحا
سينوم ويكلاي قوليلوم ولا نقال الجابير ثلاثة أملاح مسكن كابتن هنا الجابير كبري خطوط خلاها أبناء الجابير هلونا بس الجابير تنبر كحبرة فلو شبن بقارس إن كله ما يتكاتب بهال مالب ثلاثة خلاتهم بسر زي مزازهم بسري أتي نحات يا بحري أتصل ما تذنبر مالتي أملاح مسكن ده يبلنا قال الجابير تفليوم يبلنا بنها الجابير مسكن بو كن كيد زي حدا قلنا قيدا تقدم إذا قبل أبرميس الجابير سي أدم حجها إيدو زرجحو كي وصل مو كابين إذا خيب اللي عدو كابتا أم هي وصل كيب اللي عدو حدا قديس نزارا ربيرنا أبزخف لزيب متينا ما تخبروا من ملافها مش تيب إن دفر متخامة كمنا أبزخف دي أخي تملس كاسر آيتو بنيها نحرة أيتي لجي جراجويتي وانت هاي سلا دخونا دا قالو أدام إجزاب هيرنا أدام كاب جنة تاوتي و إن دعنا حاكي من لسنا واسي لمن تاي خبطة أم هي وصل كيلو قبل أقول لهم وان دي تخلى أي حاجة جدني لني إجزاب هير مسكن it's basic نجاري مسألة تاو نجاري زارف زلو إجزاب هير سي نزل علم سب تاي نح حساب مستفترة نزل علم أويلنا يكون عنديه سب حساب مستفترة نزل علم أوصل دخونا already حتى قرلو أدم هوانا وسيدان عرصاب لي عن عقا هباتو خلت يوم موتات كنما لون لحدا خابدا أم هوات بليعو نزل على موتات زل على ما عنقوني ويقال لاي وخلا زل على ما لكع خمزو زودق ملاختي مالت فلا حق زيابير المسكن زيابير قني فكرنا يعني ملاختي مسودق ندق سب ذكرهم بر ملاختي عيال علوم نبلنا قال زيابير that's why مسودق ناسي أفضل جه مثلاً كنادي الناس نتانا يموت أفضل جه تهيوت سلاس تهابته أفضل جه سافين أتى حجنا أدم موت خسر دخانته نتا أفضل جه زيابير مسجن بزنبل بالملاح قرب الجرو عتقوا زيابير مسجن دقي من آخر من لسه موت الله ماوي موت موت كيكون جزياو موت خون مو حدا معتها ما تيناي بجاو سرح سرح له خده حن مثلاً ما زيابير مسجن هاللويا يسوع الدام له فلذي بابا ساعات حد سواي مزحت مو يتم لنا فردي خاب حدا خاب حدا جي كله خاب حدا خاب حدا خاب حدا زبل نري لنا فرد خاب حدا نخونني مزعيب لنا عص عصر الشيء ثلاثة أدم من فص مو يتو تفلي خاب زابير زل على ماوي موت متى كي يكون جنك زابير أو protection كم تقول لنا لا ملح مسلم ثلاثة يكوننا الماء بدرجة زر إيه أبغى أدم كنا حاتيات جبرنا that's why أم مزمر حمسان حدا حمش شخص زارو كله النوي بحاجات تقبلتني أنا سن بابسات أنا ساتني بحاجات كاتقونكم تولد فيه سلذي سبسي مجمر يا مستولد قاله كجبر كجبر كل حسان سي كاتصب كجبر تها جبر يتقنع كصيام أيكون خبر أشي قنع بفلا يقدر في أي تجبر تلك يا بقى تجبر يا مالتيلو حقوتي زر حقي تايس لذا فلت ماجيو حتى أصل لذا فلت ماي سلذي حقي عندك سبات عادي عتني عتات مخانون كفلت أو منبر نابس كريم أنت خمر حميلو أي كونن تواهي بس لذا عمل أحمد مسكن تلذي دمائي وتم قالت بحري تقدم أي أدم كم زخنا تخفلت بحري من تخن كون تي دحر واي أدم كم تس بجدي زد لي تلذي خلا أدم كم تس بجدي نير ما تي عمل أحمد مسكن تلذي بتعات دحر واي أدم كر خلنا تدحر واي أدم تايل ولو هياو زجبر منفس آمين ثلاثة جابير مسجد كان هياو أمان كمكم نبتي هياو زخنة إمني نقرب ميل عمله مسجد أمي نبتي هياو زخنة إمني كن كرر كلنا نسو هياو يقبلنا جابير مسجد ثلاثة زي هياو تقبر من فس صباح الدلو ويكلاي أب عصت أربعته تزمل صخة مثل تقدامي أدم كلاي تخلى أدم تهاي الدلو مثل تقدامي أدم زخنة دحرى أدم يلوز تقصه زي زعمني زارب زلون دحدا لنا بزعباتي أكال سلاسي زخنة ناي كل فترة من شيء ناي كل فترة أوريجين زخنة ويتنا يسوس كريستوس زارب زلام لحم مسجد لذي نصو فترة كلهم من كلهم آمين هو بده يكون نزل لنا قال ما جمرت أنا برد قال ما أملاخ نبرد قال كه أملاخ نبرد هو تاو نبرد كله بو خنا يلو هو تاو نبرد كله تقولين بو خنا هو تاو نبرد تاي هو كه برهان سب نبرة الأملاح المسكن. سلذي إتاح هيوت
تا نسب برهان التهوات هيوت تا نسب ناب هيوت التمطوا هيوت وكلاي منجو كله هيوت خنت هيوت نسا كاويات في منجو مالت املاح مسكن سلازي فطاري كلن منجو كلن نا هيوتنا منجي نس اغزابير مسكن سلازي نا يتقدم اي ادم ودق بحري زيبلو زي كلاي ادم وكلاي دحري ادم تبايل زلو منم ابسا زيبلو منم حطيات زيبلو كوينيو تفاتير ماتي املاح مسكن ذاتس واي دنگل كنت انس زليا ماتي ابي مسكن بمسرته سبيو بديل سبي حاتي ايكون عندي كريستوس انت متاي كي موتي كي تسقله كل نجر كودو يخل نير عندي يخل نير يكل يخل املاح عندي جن اتي نا اغزابير صدقي طلبو جاجمنت جن اب سب كفصم نيرو اغزابير سي سب እንድህር በዲሉ ታይለ ወይ እ ሞት ይግባው ይሉ ስለዚህ አጾ እግዚአብሔር ነዚ ሞት ዚ ዘወስድ ወይ ከላይ ነዚ ጃጅመንት ዚ ዝቀበል ካለ አምሳያ ወይ ከላይ በጃ ክመጽ ከድልን ይሮ ስለዚህ ሃይ አምላክ መስገነ አብት ቀዳማይ አዳም ምንም ተራ ዘይብሉ ወይ ከላይ ነይ ተቀዳማይ አዳም ሐጢያት ዘይብሉ እንድህዳ ሐጢያት አለው ኮይኑ እንድህዳ በለ ዝኾነ ይኹን ጎደሎ አለው ኮይኑ ነትናይ እግዚአብሔር ናይ ጽድቅ ድሌ ታይጎርን ሳስፋ ያጎርን አይዕግቦኒ ስለዚህ ሆነ ሐምላህ መስገን እትናይ ቀዳማይ አዳም ባህሪ ዘይብሉ ሐደ ንጹህ ዝሆነ ሰብ ተደሊ ማለት ሐምላህ መስገን ሰብት ኻመን መጽዮ ምን ኮይን መጽዩ ክርስቶስ ኢየሱስ አምላህ ተነሱ ሐምላህ መስገን ስጋ ወዚሉ ናትና ናይ ሰብ ምስሊ መሲሉ ባህሪ ሰብ ካ ወሲሉ ከምዝ መጸ ቃል እግዚአብሔር ይነገረና ማለት ሐምላህ መስገን ባህሪ ሰብ ክን ከለና ጋር ባህሪ እት ቀዳማይ አዳም ትያው نفس زخنا ادم ياوتو نفس زخنا ادم قرمي ودقت نبر ادم دحر ودقت نبر ادم ايكون سلاذا املاح مسكن بحرنا تفوسد كلو غنا ستيل اتي نا املاح نيتشر كا سلاذلو خلتيو نيتشر سلاذلو املاح مسكن هياو زغبر منفس كوينها كم زمه قال اغزابيهر ينغرنا هياو زخنا نفس خوين ديكون سياو زغبر منفس كم زخنه ينغرنا املاح مسكن سلاذي ويتنا يسوس كريستوس كابتو دو بحري نا ادم من نغر اي نورن لذنتي ادم زبالاشو نتا ادم ديسرابت زغبرنتي ادم زودق ودقات كله خحويلو كفوس قطعيلو زمه غويتا اغزابيهر مسكن اب قدما يان 3 شمون تخزارب كله ود املاح دما زعبا حطيات يخزارب صنيحو حطيات كرحق الى خمسه قد اخزار بصريحه ود املاح دما جبر ديابلوس كفرس نزي استغل صيلو سلازي زعاز غويتا اخزار كل قال اغزابير نسو حطيات زي فلته حنا صدق املاح من تخن كونسي طيب لنا قال اغزابير نت حطيات زي فلته اب كندانا حطيات جبرو لذا ابو مدرز خلو غيتنا ياسوس كريستوس تفتينو لهم دحلكمني تفتينو بزح من قد تفتين بزح فتنات حليفو تفتينو دوكن تمتد كوينو ديو نو አይኮነን እግዚአብሔር ይመስገን አሜን ተፈቲኑ ትራፕድ አይኮነን ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዚ ሐጢያት ዘይ ፈለጠ ብለና አምላክ ይመስገን አሜን ዘይ ፈለጠ ማለት እንታይ ይባል ዚ ህሎ ኦዋኒ ዘመልክት ዘሎ ግን ንዘ ሐለፈን ዝመጽኑን ከምዚ ከም ኾይኑ ጻኒዑ ዝነብር አይነት ማለት ያምላክ ይመስገን ዘይ ፈለጠ ሐጢያት ዘይ ፈለጠ አብክናና ታም ዝጎረ ቃል እግዚአብሔር ነግራና حاتيات كم تقولوا لذلك حاتيات هاي لقبون حاتيات تقو اي كربا نسو نحاتيات مسلسو نحاتيات منهم قد يبلون املاح مسكن داس وايو ويتنا يسوس كرسوس قزاز عالم ديا يمتسال لهم ابا يقنا حانتي يبلون زوالي لذلك ويتنا يسوس كرسوس تعرمو تحيزو عبتي نمسك الزخلو اللو قزيه كساء خلو كتش النق خلو زوج النقو فرهات موت هاي كونن فرهات موت هاي كونن جين بدعني كبيت زخنه بسقو زحفو بسقو واغا زخفلو اسو راي كاي كونها مرغمنا سقاينان تقبلو كل عينت سقاين كل عينت انزان حلفو سلاز نبرو ازيو رهاصو كمدم كساب زنطب اندا نطبه ابقي معملح صله نبره زبرتو منفسكا شترعي ماتير منفسكا سلازي كفاءاتن رخصتن سلازي خمز زبله كفاءات رخصتن زي بولي بلا قال اغزابير امين كما يزبل كيف عادن رخصتن زي بلو كاب حاجات التفلي قدوس ليك خانات هلينا يا الله يا حاجات التفلي خا سمايات قال لعل زبل يبلنا املاح مسكن تايتو خنه قدوس خنه ليك خانات
علينا سلاز أملاح مسكن حاجات رخصة زي بلو خفاءات زي بلو كفاءات كم همات كمان بزع عمرس زي حلفة مال نهمات كمان بزع عمرس زي حلفة زي تفتن الجابير المسكن كم حاجات كأش تفلي دوس لك أخانات علينا يبلنا أملاح مسكن سلازي السنة حاجات كرح إلو خم تجزئ تفلطيهم أون حاجات يلبون آمين ده جبريل تجريتون نحاجات كرحق اللي تجريتون أبتاع لعلو يتقصر أنا ياها جبريل ديابلوس كفرس حاجات تجبر كل خامنة خاب ديابلوس يلو ديابلوس خامنة جمري حاجات تجبر ما حاجات تجبر تبلا كل خاب ديابلوس يلو لذي ودعم لخد ما جبريل ديابلوس كفرس نزي سجل يجيب لنا عمل خم مسكن لذي جابير مسكن نسوا حاجات زي جبره حاجات زي فلته صادقا كبرس تخون قويتها آمين لذي صادقا كبرس تخون قويتها نتناي قدامي عدام واقع حتياتن موتن كخفل بقدي كموت نيرو عبي سياس حمسان سلسطن كذارب النخلو دايب لنا نعوك بمكرا جابي أملاح تهجور فتوي بمكرا كحمششو فتوي بلنا مكرا كحمششو فتوي يبلغ جابي المسكن أوكي طاو عندي نتوود الله نساعة سلسل جابي المسكن سلسل خطوة عنا خلو كريستوس كتوى عنا خلصي نفسي حدش تخونه هيوتي سوينا آمين نفسي حدش تخونه نبراي سوينا نفسي أدم حدا معلت اللوز جوره نت أدم دبلا شو زبلا كله ريستور كي قبل سنة نت كريستوس ميتوا خموتات مستنسى أملاح مسجد دايت لنا على الجابير أوف بلا لمه منفس كدوس كه تقبلي لنا يكون عندي regeneration the spirit of regeneration شو عيام داعم تقولي لهم سخن لك زيام سخن ما تخلو كم مرة سخن خاطو خوات تخلو نن مع الدقايق دا قبرة شيل دا قبرة سيدان كيف الله تقولهم إن تاني دا قبرة إن خللة إن حلوة أزياب تصحو ما تيام لحم مسكن زي كا توت فات حدك وخو ما يدفع خوني له دحرية جن جابير مسكن دام يتنقل زقبرة خاموتات مسكن ساجن جابير مسكن أوف بلا لمه هيكونوا منفس كبس تقبلي بلنا عملاح مسكين زي بزعة أمكنت من فسق سايكون الزارب ذلو خلتي experience ذلو حالة اتي ناي regeneration ناي داقم ملاد experience هالو مالاتيو كالا ايكا عملاح مسكين اتي ناي أمكنت من فسق رو سلاز السب بلسان سلاز يسأل ليه من فسق رو سلاز يتطمع من فسق رو سيبلون تبلو تخونكم يقايو سب داقم مستوال دي ناي جابير من فسق اللو هنياتون حنا خانا من حنا قال وانجير مستمعنا بوخا مستمعنا تصفى من فسق رسايكون نايز لنا تحاتمنا سيلا لنا أملاح مسجد نايز جابير مخنا واننت كمزل لنا وانا خمزل لنا تستعدقنا مخنا ملكتا لنا جابير مسجد سلزي حادقوا بكريسوس انتليو نسو تايب لنا اللو تقال حادش فترتيو أمين أمين دخ سمع كله تبلي حالفو انه كله حادش كوين أمين سلزي جابير مسجد اتي ودق بحري يلن حجي اتي ودق نيتشر يلن باي ذا واي ودق بحري أبسب يلن أبتهم داقم سولدو ودق بحري يلن حجي ودق بحري يلن كبير كالوغتا هي كريستوس يسوس كموتات كتنسى أن نخلو نحلنا لا خي ترفي خاموت قبرت هاي قروي أنسي هو يملاح مسكن سلازي ستكخ قبر تخل نيتشر مبر حتى تقبر تخل نيتشر هاي كون انزلنا إذا ما عاسكم تستولوا مسيلكم كأندي داقم مستولدكم بيتها مستقبلكم زي تفوت واحد أتوا لخ قبل خلهم سلو تايم تنسان سناتهم لسه لا تقبلوا إمبر تاي قبل كاي كندم نقبل كاي حلنا ها كندم نقبل كاي قلنا خي اندحر سلو تايم دا تلام أمر كايو اندحر كيركا من ما خم زي كون دا مسألة كاتو خيرو دليل كان تاي قبل كا حلنا خان تاي قبل كا نسعى حلقة كا كم تقال زيابير حلنا كم معلم استعلم زلنا مالتي to the extent حتى نقول نعم إبدان قلت كا ناتلا أكاكي قد فكاي خلي مالك عند حد أخذ تأخذه. داعم مستوى الناقر أملاخ مسكن. regeneration بفتصم مثل أملاخ. سلزو داعم سلزو لد من فسنا قبل جابير مسكن. سكن هنقبر حيلين ركبين أملاخ مسكن. آمين. أين هذا علو؟ أبذل السوفتوير كل وقت ذل ماتي. أبذل كونه. أبذل قناه تاي خانه. زي تحدثه التحساس بعه. المية خامل ذل ما مريك عينه أكايد علو. تخون ذلوا كل وقت ذلوا. بمتاي بقال أملاخ. بمثل ذي بمثل أملاخ تفت أحد الشب. ندال بس كات خير ما دي أملاح مسكين. إذا أمم فس كات نخاف كيو داعم ملاد نعون دال بس كيو. كي يلي كماس جابير مسكين. سلزي كله حدش كله حدش كونه لحد عيلو.
املح زي حدثو نبتني قدامي ادم زي ملسو نجر يلن ما اجابير مسك سلازي اب غلاطيا 326 بكريستوس اتطمعكم زبركم تاغبركم نكريستوس لبسكم مو ها بامنت باملح تاخم صحاتكو ولد املح يخوم الاجابير مسك تنقط ما يكون زالو زلوزي اتا ابتل علون اتا حدكو اب كريستوس يس حدكو اب كريستوس يس نحرال بخن اوش كريستوس نحرال بخن يوتنا ابي الله يدلنا اب كريستوس ابي مان املح تاخون الله يدلنا قال اجابير تسويرا الله ولنا اذا مسوار معاتات تصم حدكو اب كريستوس بكريستوس يس تما زبل نكريستوس لبسكم مو بامنت نسخاتكم داخوم ولد املح يخوم يولنا اجابير مسكن سلازي بكريستوس يس امننا حاله خافتنا ينفذ قد صراح نتايو وسيدو اكل سغا كريستوس كنكون ابت سغا يتونا او يسرعنا ما تي املح مسكن ابت سغا تنقد كل غزي مقبال يكونن بارت اوف ذا بادي تاتو ما تي وش ابت سغا سي تاتو اكل نايت سغا تخو سلازي اجابير مسكن بكريستوس تتماكم زلزلو اتي ناي نابسغا كريستوس ويكلاي اكل كريستوس كنكون ان تمقو ጥንቀት ይደዛል ዘለ ማቲ አምላክ መስገን ስለዚህ እግዚአብሔር መስገን ስለ ህያው ዝገብር መንፈስ ዝሆነ ክርስቶስ ነብቶምና ኡዝ መጽኡ ሁሉም ህያዋን ይገብረው አሜን እንታይ ለው ተቀዳሚ አዳም ለነፍስ ህያው ኮይኒ ለያዝ ኻላይ አዳም ግን እግዚአብሔር መስገንና ኡ ክመጽ ኸለና ናብ ክርስቶስ ክመጽ ኸለና እግዚአብሔር መስገን ታይና ለኸው ህያዋን ንኸውን አምላክ መስገን ህያዋን ገይሮ አብስጋ ክርስቶስ ይሰዖም አካልተ ህያው ማህበር ክርስቶስ يخونو اكل كريستوس يخونو اكل تا محبر يخونو كلتيو باراليزم عندهم معناتو تا محبر سغا كريستوس لدخنت معناتي املح مسكن لذا اكل كريستوس كنكون كلنا شعينا اكل نايتا محبر نخون معناتي ابير مسكن لذا كابزي همت زي جميرنا بار اتي ناي اغزابير صغا ناي اغزابير نغرا بيوتنا كوحز يجمر لذا حجتي لمنتايو مثلي አዳም ጋር ምስል ተመጽ ይልወምሽ በሐደ ሰባይ በሐደ ሰባይ ዘምሽ ሪና በመእዛዝ ሐደ ሰባይ በሐንት ግብረ ጽድቅ እንዳበለካ በሐደ አብሮሜ በመልታ እንዳስተንተንኩም አንብዋኹም ራይዋኹም አላብደዛኹም በሐደ ሰባይ በሐንት ግብረ ጽድቅ በሐደ መእዛዝ እንዳበለካ ታይኹም ዘኾነ ይነገረና ቃል እግዚአብሔር ጽድቅ ናብ ዓለም ከምዛአተወ በሐደ ሰባይ ሐጢያት ናብ ዓለም አትዩ بحد سبعي كاو تخلاي قدام كاتا كوين ماتيو صدقنا وعالم ماتيو بتقدماي قدام موتنا وعالم ماتيو بتخلاي وترحروي قدام كنا صدقي ويكلاي هيوت ناو عالم اتي ماتي املح مسكن سلازي اتقدماي قدام هياو نفس نيرو كنا خموت سلازو خني زفرهم زبله زولدم زبله خلو موتات كم تخونو اتخلاي قدام كم مولدات ادوبت زغبرم زبله كم ناتو ولد زقبلهم زبله نساتهم تاخور يمي زلنا زلو نسو هياو زغبر منفس كون اسلذلنا املاح مسكن نساتهم كلهم داي خونيو هياوان خونيو امين اكلتا هياو محبركا خونيو وتسلذ اغزابير مسكن هياوان سلذ خونو ترف صقا ترف صقي سلذ قبل وبصق سلذ قبل املاح مسكن اب هيوت ازيوم بزح غزيوم هياوان خونو ترا يكون دلدلو استوعلنا هياوان كاين ناس اغزابير مسكن اب هيوت بهوت النغز املحنا على مسلسو خاطق خلص ودوا كريستوس يس نبرمو بللوم اي حازلوم نسبلسي تعريق ودي غايكونينو ابانا خا نعلم كعقل عرقي واغا خفيلو املح مسكن ابانا ابتمنا املح سفلتنا ابتم هوت املح صدق املح استقبلنا غير اغزابير مسكن ابانا خا قال عرقي امبري بلنا املح مسكن اذا قال عرقي تتايز غبريو مس املح تعالوا قلنا بلنا نعلم نعقلو كموت نا بهوت سبات الناس سغادرو لي املح مسكن لذلك اتي هياو زغبر منفس ابانا سلازل املح مسكن قال هوت قالونا اذا قال هوت زخن نغير كلنا اغزابير مسكن سبات كموت نا بهوت يتساغدو امين ካብ ጥፋት ና ምህላው ይመጹ ካብ መንግስ ሰይጣን ና መንግስ ፍቅር ወዱ ጌታና ኢየሱስ ክርስቶስ ይሳገሩ ስለዚህ ታ ማህበር ኃይሌ አለው አምላክ መስገን ትልፍ ጸጋን ወበጽድቅን ተቀበለት ያ አምላክ መስገን ስለዚህ ኤክሌሲያ ወይ ከላይ ታ ማህበር ክብር ከሎና ኤክሌሲያ ለንቀላት መቼም ብዙ ጊዜ ስለደጋግም ላይ ልጅ ዋላ ራንደም ላይ ሐደሰ ተሐይታ ምንሰላለው ሐትዶ ፍቅር ላይ ደም ሐትት ታይማት መሃና ኦኬ ፈሪሁ ማለት يا بيرمسكن يس
አተንሽንኩም ደሊየን በርካ ሀተኩም ደሊየን ኩን ለስተ አክሌሲያ ትብል እክ መውፃ ኢና ያምላህ መስከን ታካሊዮት ብልካ ተጸውዑ ወጹ ማለት ኢና ያምላህ መስከን ስለዚህ ተጸውዕና ዘወፃና አይና አሜን አሜን ደግ ሰምዕ አሜን ተጸውዕና ዘወፃና አይና ኸልብል ከልና ካብ ተቀዳማይ አዳም ተቀዳማይ አዳም ኮይና እንደኮይና አይና ሞይትና አይና ይኮናና ሓጢና አይና ሞይትና አይና እንደገና ሁሉ ፍርድና ማላ መጥዩ አብ ትሕቲ ፍርድ ተዓጢና አይና ኩላቶም ኣብ ትሕቲ ፍርዲ ከም ዝኾኑ ቅድም ታይገርና ኣለና ኢል ጳውሎስ ከሲስና ኣሎና ኢሉ እግዚኣብሔር ይመስገን ካብኡ ተፀውዒና ኣሜን ካብኡ ወፂና እግዚኣብሔር ይባላ እንታይ መታን ክንከውን ካብቲ ቀዳማይ ኣዳም ወፂና ናብ ውሽጢ ቲ ዳሕርዋይ ኣዳም ኣቲና ናብ ስጋ ክርስቶስ ኣቲና ኣሜን ሃሌሉያ ናብ ስጋ ክርስቶስ ኣካል ስጋ ክርስቶስ ክንከውን ናብዚ ዳሕርዋይ ኣዳም ተፀውዒና መፂና እግዚኣብሔር ይመስገን ስለዚ ማህበር ክንብል ከለና እምበኣር እንታይ ዝኾን እዮም ካብቲ ቀዳማይ ኣዳም ካብቲ ናይ ኣዳም ውድቀት ተፀዊዖም ማለት እዩ ኣብ ሕቆ ኣዳም ኮይና ኩልና ዝበደልና በደል ወፂና ኣምላኽ መስገን ኣብ ሕቆቲ ጎይታና የሱስ ክርስቶስ ዝገበሮ ኩሉ ፅድቅ ንኣቱ ኣዶብትድ ኮይና ውሉድ ኣምላኽ ኮይና ኣውናቱ ኣሜን ሂወትና ኣብ የማን ኣምላኽ ኣብ ክርስቶስ የሱስ ትስወር እግዚኣብሔር ይመስገን ስለዚ ፍፁም ዝኾንና ህያዋን ሰባት ንኸውን እግዚኣብሔር ይመስገን ስለዚ ማሕበር እምበኣር ኣብ ውሽጢ እግዚኣብሔር ኣቦናን ኣብ ጎይትና ኢየሱስ ክርስቶስ ንያ ዘለላ ይብለና ቃል እግዚኣብሔር ቀዳማይ ሓድሽ ትርጉም ዝሓዘሉ ሓድሽ ትርጉም ናይ መፅሓፍ ቅዱስ ሓድሽ ትርጉም ዝሓዘ መን ኣሎ ሓድሽ ትርጉም የብልናን እግዚኣብሔር ይመስገን ኣየምፃ ክኾን ሓድሽ ትርጉም ኣብ ገዛ ግን ፍዮ ሶሪ ኣውታ ይብለና ናብ ሰብ ተሰሎንቄ ክፅሕፈሎም ከላ ነታ ኣብ ጎይታና የሱስ ክርስቶስን ኣብ እግዚኣብሔር ኣቦን ዘላ ማሕበር እንዳበለ ይፅሕፍ ኣብ ክልቴን ፅሑፋትን ሰብ ተሰሎንቄ ክፅሕፈሎም ከሎ ኣበይኹም ዘለኹም ኢሎም ኣብ እግዚኣብሔር ኣቦናን ኣብ ጎይታና የሱስ ክርስቶስን ስለዚ ማሕበር ኣምላኽ ኣብ ክርስቶስ ተሰዊረ እያ ዘላ ሜ ኣብ እግዚኣብሔር ኣቦ እያ ዘላ ምክንያቱ ኣነን ኣቦን ሓደ ኢና ኢሉ ጎይታና የሱስ ክርስቶስ ናብኦ ንመፅእ ማሕደር ከዓ እንታይ ንገብር ንገብር ኢሉ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ኣምላኽ መስገን ኣምላኽ ካበና ንሕና ኣብኡ ሓደ ኮይና ኣለና እግዚኣብሔር ይመስገን ህያዋን ኮይና ኣሎና ኣብዚ ክኣኽለና ኢንሎሚ ሃለሉያ